انا ساري مال روان دي لاري ها ان سري اقول ها انا ساري مال لاري روان دي ها ما شاء الله ما شاء الله ما شاء الله هلك سيلفر باكي ديري لگی اوه اوه سيلفر باكي ديري لگی نمرا چينا گاندي باكي واه يار واه ها ان سري اقول ها ما شاء الله چينا گان چينا گان दूसरे भी आ रहे हैं वो तो भी निकाल लियो देखो।